اسلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا ڌرتي ٽي وي نيوز ۽ آئون آهيان رضوان هڱورجو. سڀ کان پهرين شامل ڪنداسون هن وقت تائين جون هيڊلائنز. حڪومت پارليامينٽ جي گڏيل اجلاس مان نيب ترميمي بل اڪثريت راء سان منظور ڪرائي ورتو. صدر عارف علوي طرفان موڪليل ترميمون اڪثريت راء سان رد، ايوان اليڪشن ايڪٽ ترميمي بل به منظور ڪري ورتو. ٻئي بل منظوري لاء صدر مملڪت ڏانهن اماڻيا ويا هئا، جيڪي هن منظور ڪرڻ بدران نظرثاني لاء واپس وزيراعظم ڏانهن اماڻيا هئا. ووٽنگ مشين ۽ اوورسيز پاڪستانين کان ووٽ جو حق کسڻ خلاف پي ٽي آء جي مستعفي عورت ميمبرن جو پارليامينٽ هائوس اڳيان احتجاج، احتجاج دوران پي ٽي آء اڳواڻ عاليه حمزه پارليامينٽ جي دروازي تي چڙهي وئي، عورتون پارليامينٽ هائوس جي احاطي ۾ داخل ٿيون ته پارليامينٽ هائوس جي مرڪزي هال جو در بند ڪيو ويو. بيروزگاري، مهانگائي، ڪرنٽ اڪائونٽ خساري، وياج جي شرح ۽ ملڪي قرض ۾ واڌارو ٿيو پر زراعت، انڊسٽري ۽ سروسز سيڪٽر جا هدف حاصل ٿي ويا، 11 مهينن ۾ برآمد رڪارڊ 29 ارب ڊالر رهي. حڪومت مالي سال 2021 ۽ 22 جي اقتصادي رپورٽ جاري ڪري ڇڏي. رپورٽ موجب 2021 ۽ 22 دوران 45 لک 10,000 ماڻهو بيروزگار ٿيا. غربت جي شرح 6.3 رهي، ڪڻڪ جي پيداوار ۾ گهٽتائي ۽ کير جي پيداوار ۾ اضافو ٿيو، گڏهن جو انگ وڌي 57 لک ٿي ويو. ماڻهن کي هاڻي خبر پوندي ته اصل مهانگائي ڇا هوندي آهي. اڳوڻي وزيراعظم عمران خان چيو آهي ته جڏهن کان هيء حڪومت آئي آهي، ٻاهريان قرض وٺڻ ڏکيو ٿي ويو آهي، موڊيز پاڪستان جي رينڪنگ ناڪاري ڪري ڇڏي آهي، ڊالر اڄ 202 رپين تائين پهچي ويو آهي، اسٽاڪ مارڪيٽ به هيٺاهين طرف وڃي رهي آهي. بني گالا مني گالا بڻيل هو، سمورا پئسا اتي پئي ويا. فرح گوگي ۽ پيرني صاحبه کان حساب ٿيڻ گهرجي ته منڊيون وٺيون ڪم ڇو ٿيندا رهن ٿا. نون ليگ جي نائب صدر مريم نواز جو اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهيون چوي ٿي عمران خان کي چار مهينا اڳ حڪومت جي خاتمي جي خبر پئي ان باوجود هن سازشي ڊرامو رچائي ملڪ کي فتني ۾ اڇلائڻ جي ڪوشش ڪئي. شيخ رشيد جي بيان تي اکيون کلڻ گهرجن، سندس پارٽي جا اڳواڻ چئي رهيا آهن ته هو چريو آهي پوء کيس ملڪ ۾ بغاوت ڪرڻ جي اجازت ڇو ڏنل آهي. عمران خان پيٽروليم شين جا اگهه خريد قيمت کان به گهٽ ڪري ڇڏيا هئا پر هاڻي سخت فيصلن جي نتيجي ۾ ملڪ ڏيوالو ٿيڻ کان بچي استحڪام جي رستي تي اچي ويو، سومر يا اڱاري تائين مٽاسٽا وارا ذخيرا 12 ارب ڊالر کان به وڌي ويندا، ٻن ٽن ڏينهن ۾ چين کان 2.4 ارب ڊالر ملي ويندا، ناڻي واري وزير مفتاح اسماعيل جي اسلام آباد ۾ نيوز ڪانفرنس چيائين روس کان ڪڻڪ خريد ڪرڻ جو فيصلو ڪيو آهي، روس سان حڪومتي سطح تي ڳالهيون ٿينديون. پاڪستان ۽ I M F وچ ۾ ڪيترن ئي بجيٽ هدفن تي ڊيڊ لاڪ برقرار، ٽيڪس ٽارگيٽ تي اتفاق نه ٿيڻ سبب ورچوئل ڳالهيون جاري رهنديون. ذريعن موجب I M F سان 7255 ارب رپين جي ٽيڪس ٽارگيٽ تي ڊيڊ لاڪ آهي، بجيٽ خساري جي هدفن تي به اتفاق ناهي ٿي سگهيو. I M F پاران چيني پاور پلانٽن کي ڏنل ادائيگين جا تفصيل طلب. F B R chairman Asim Ahmed ايندڙ بجيٽ کي بهترين قرار ڏئي ڇڏيو، چوي ٿو ايندڙ بجيٽ ۾ عوام لاء رليف آهي، ايف بي آر ذريعن موجب ايندڙ بجيٽ ۾ ود هولڊنگ ٽيڪس کي گهٽايو ويو آهي، نان فائلر تي ود هولڊنگ ٽيڪس برقرار ۽ سندن ڊاڪيومينٽيشن جاري رهندي. سپريم ڪورٽن ۽ هاء ڪورٽن جي ججن جي پگهارن ۽ الائونس ۾ 10% واڌ، ڊاڪٽر عارف علوي وزيراعظم جي سفارش تي ججن جي پگهارن ۽ الائونسز ۾ واڌ جي منظوري ڏئي ڇڏي. پڌرائي موجب صدر مملڪت آئين جي آرٽيڪل 205 تحت وزيراعظم جي صلاح تي منظوري ڏني. ناليوارو ميزبان ۽ P T I M N A Amir Liaquat Hussain لاڏاڻو ڪري ويو. عامر لياقت ڪراچيء واري گهر مان مئل حالت ۾ مليو. عامر لياقت جي ڪالهه رات کان طبيعت خراب هئي، کيس دل ۾ تڪليف ٿي رهي هئي. اسان کيس اسپتال وڃڻ جو چوندا رهيا پر هن ڌيان نه ڌريو. عامر لياقت جي ملازمن جو پوليس کي بيان. پوليس موجب عامر لياقت جي موت جا ڪارڻ معلوم ڪرڻ لاء پوسٽ مارٽم ڪرايو ويندو. سندس گهر مان شاهديون گڏ ڪيون پيون وڃن. عامر لياقت جي لاڏاڻي تي قومي اسيمبلي جو اجلاس ملتوي، صدر عارف علوي، وزيراعظم شهباز شريف، آصف علي زرداري، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري ۽ مريم نواز طرفان ڏک جو اظهار. ساماري ڀرسان سالي هٿان ڀيڻيو قتل، ڳوٺ فاضل مري جي رهواسي ياسين بروهي کي سندس ئي سالي ربنواز بروهي گوليون هڻي قتل ڪيو، اطلاع تي پوليس واقعي واري هنڌ پهچي لاش تحويل ۾ ورتو، جوابدار کسڪي وڃڻ ۾ ڪامياب. بخشاپور ۾ مبينا طور گهرو اڻبڻت تان مڙس هٿان زال قتل، ڳوٺ گل محمد گولو ۾ جوابدار راشد گولو پنهنجي نوجوان زال جيوا گولو کي گهٽا ڏئي قتل ڪيو، ڌيء کي سندس مڙس ناحق قتل ڪيو آهي، کيس گرفتار ڪري عبرتناڪ انجام تائين رسايو وڃي، مقتوله ناري جي والد جو مطالبو. حيدرآباد جي مرزا پاڙي ۾ پراسرار نموني عورت فوت، وارثن پاران موت آپگهات قرار، سندن چوڻ آهي ته صائمه پٺاڻ گهريلو جهيڙي دوران گهر جي ڇت تان ٽپو ڏئي آپگهات ڪيو، کيس اسپتال نيو پئي ويو ته هن رستي ۾ ئي دم ڌڻي حوالي ڪيو. موسڙي ڀرسان گهر مان ناري جو لاش هٿ، پوليس جو چوڻ آهي ته ناري جي ڀاء کي ڀيڻ کي قتل ڪرڻ جو شڪ ظاهر ڪيو. خيرپور ۾ گيسٽرو وبائي صورت اختيار ڪري وئي، 24 ڪلاڪن اندر 19 ٻارڙا اسپتال داخل، هفتي اندر گيسٽرو وگهي اسپتال آندل ٻارڙن جو انگ 364 کان به ٽپي ويو، اسپتال ۾ بسترن جي کوٽ سبب هڪ بسترن تي ٻن کان ٽي ٻار ستل، متاثر ٻارڙن جي والدين جو صحت کاتي کان نوٽيس وٺڻ جو مطالبو. ٽنڊو غلام حيدر ڀرسان گهر جي ڀت ڪرڻ سبب ٻه ٻارڙا فوت، فوتي ٻارڙن ۾ ست ورهين جي نينگري مريم لاشاري ۽ چئن ورهين جو احمد لاشاري شامل، فوتي ٻارڙن جي والدين کي بيهوشي جا دورا، گهرن ۾ ڪهرام متل. ۽ اوٻاوڙي ڀرسان ڄاڃين سان حادثو، هڪ نينگر ٿڏي تي فوت، عورتن سميت ڏهه ڄڻا زخمي، فوتي نينگر جي سڃاڻپ ارشد ڪوري طور ٿي، حادثي بعد شادي جون خوشيون ماتم ۾ تبديل.